پیر پٹھاݨ، اے سارے سامݨے سمجھو، ایویں روضہ پاک تھی ڳیا آپ دا، ایویں وݙے ویلے the time آ، جوان گھروں اٹھے، اے ولی ہوندن، گھروں اٹھے بھئی ونڄاں اللہ اللہ کراں، ترے چور چوری کر کے ولے آندے ہن، انہاں ݙٹھے قدماں دی آہٹ اے، جوان رک پئن، انہاں آکھیا لڳدے کوئی آندا پئے، پکڑے نہ ونڄو، جیڑھے ٹرین نا، آپ سمجھ ڳئے۔ فرمایا میاں رک ونڄو، میں تہاݙا ساتھی ہاں۔ فرمایا میں تہاݙا ٻیلی ہاں۔ کھڑ ڳئے، انہاں آکھیا اے ساݙا بھرا ہے۔ جیلے قریب آئے نا، نورانی چہرہ، پیر پٹھاݨ دا چہرہ ہے۔ خواجہ شاہ سلیمان تونسوی چشت اہل بہشت دا۔ قبلہ و کعبہ دا چہرہ نا سئیں۔ جیلے قریب آن ݙٹھے انہاں چ ہک پیا آہدے بابا، چلو اساں تاں چھوہر لفنگے تھیوسے، تساں ایں عمر اچ ایہو کم کریندے وے۔ بندہ عمر دا لحاظ تاں کریندے، چٹی ݙاڑھی ہے، چہرہ بڑا سوہݨا لڳدا پئے۔ فرمایا ڳالھ سݨو، کم ایہو لیکن فرق ہے۔ کیڑھا سئیں؟ فرمایا جیڑھے مالک دا خزانہ میں لٹینداں، میݙا مالک جاڳدا وی ہے، ݙیہدا وی ہے، ول آپ فرمیندے لٹ خزانہ۔ اوں آکھیا جی اینجھا مالک ہی ہے جیڑھا جاڳدا ہی ہووے، ݙیہدا ہی ہووے، آپ آکھے لٹ خزانہ۔ آکھے جی ہا۔ آکھے ول ساکوں تاں ݙسو، روزانہ پرچیں دا خطرہ، مریجݨ کٹیجݨ دا خطرہ۔ فرمایا ہک منو ݙسینے۔ جی سئیں۔ فرمایا وضو کرݨا پوسی، مسیت اچ آوݨا پوسی۔ واہ میݙے پیر پٹھاݨ دے رنگݨ دا طریقہ۔ انہاں چوں ہک آکھے لالا ڳالھ سݨ، جے مسیت ونڄوں ہا چوریاں کروں ہا؟ ٻئے آکھے بندے دا پتر بݨ، جے چوری کٹھی کیتی ݙے کٹھے ڄلسوں، ڄل سدھا تھی۔ اے میں تیکوں پھرݨ نہ ݙیساں، ڄل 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 کٹھے، اے وت چنڳا تماشا ہے۔ ایں برائی والے کم اچ کٹھے تے چنڳائی اچ وکھڑدا پئیں، ڄل تیݙی کتی ملال کریساں۔ اڳوں لڳ۔ ہݨ جنہیں کوں پیر پٹھاݨ وضو کرائے۔ آکھو سبحان اللہ میݙی سوہݨی قوم۔ جنہیں کوں پیر پٹھاݨ وضو کرائے۔ میکوں لڳدے تہاکوں ایں پاسے مولوی او جیہاں وعظ سݨیندا کائنی جیڑھے میں ٻیٹھے سݨینداں۔ سݨو ذرا سبحان اللہ آکھو گج کے۔ پیر پٹھاݨ وضو کرائے۔ فرمایا ݙو رکعت نماز نفل پڑھو۔ انہاں قیام کیتے، رکوع، جیلے سجدے اچ ڳئے نا، سچے ولی دے لفظ سوہݨے موتی ہوندن۔ اے پھوتی پیر نہیں آ جیلے چھٹے ودن ݙاندیں دی کار۔ سچا ولی کامل ہئی، مرد قلندر ہئی، چشت اہل بہشت، قبلہ عالم حضور قبلہ شاہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ۔ آپ دعا منگی، مالک، اے تاں گھن آوݨا میݙا کم آ، ہݨ توں ڄاݨ تیݙے بندے ڄاݨن۔ اپݨی دکانداری نہیں نے چمکائی۔ اتھاں نہ اپݨیاں تعریفاں آپ ٻیٹھے پھل کریندے ہوندن پیر صاحب۔ باقاعدہ خلیفے ناں رکھدن چمچے۔ 500 ݙیہاڑی ݙیساں، جتھ ٻاہویں میݙی ڳالھ چول ٻاہویں۔ ݙسیں وݙا پیر ہے، وݙا پیر ہے۔ بندہ ہی سمجھ ویندے جیڑھا ہے کرایہ والا۔ ایں تاں کم ودھاوݨے ہی دا، نعرے والا ہی اپݨا، کرایہ والا ہی اپݨا، تعریف والا ہی اپݨا۔ ڳالھ بݨ نہ ڳئی۔ سچا ولی کامل پیر پٹھاݨ چشت اہل بہشت دعا منگی نے، جیلے سجدے توں سر چاتے نے، اوہی ولی بݨے ٻیٹھے ہن۔ میݙے سلطان باہو بادشاہ کریم مولا علی دا پتر ہے۔ آپ فرمیندے نے، پیر ملے تاں پیڑ نہ جاوے، مرد ملے تے درد نہ جاوے۔ اے کوئی ڳالھ ہے؟ آپ فرمایا، جیکوں پیر ملین ول پتہ لڳدے جو مرشد ٹکرین۔ آپ دا مرید جو ہئی حجام ہئی، جیڑھا آپ دی حجامت کریندا ہئی، پتر اوندا ڳل ڳیا، خواجہ شاہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ دا۔ 8، 10 سال دا عرصہ گزر ڳیا۔ ہک ݙیہاڑے میں ڳلی چوں ویندا پیا تے ݙو چار بندے ٻیٹھے ہوندن نا، انہاں کہا، واہ، یا ایندے پیر کول کوئی شے کائنی، یا ایندے کول ایندی خدمت اچ کمی ہے۔ او اتنے دعائیں نال رنگ پئے لڳدن دنیا کوں، ایندا پتر نہ ولوا ݙیوے نا، اتنا عرصہ تھی ڳئے نا، پتر جو ڳلے، حجام ہی ہے، خدمت کریندے، یا ایندے پیر اچ کوئی شے کائنی، یا ول ایندی خدمت اچ کوئی شے کائنی، اے بے نیت ہے، ݙو چوں ہک ڳالھ ہے۔ جوان سݨی ہے، تیار تھی ہے، ایویں آپ فرمایا جی ایویں کر، سارے سر دے وال لہا، استرا کھلائے، جیڑھے لہندا لہندا ہے نا، روݨ ݙسکیاں کیوں بھرینے؟ بس آکھے مرشد جی ڳالھیں ݙو ہن، یا وت میݙے پلے کوئی شے کائنی، تے یا ول جناب کول ہی۔ آپ فرمایا مسئلہ کیا؟ آکھے پتر ڳل ڳئے، فرمایا حجامت چھوڑ ونڄ، گھر آیا ٻیٹھے۔ فرمایا حجامت ول پوری ہن کری، گھر ونڄ پہلے۔ جوان تیز قدم ٹریے، گھر آئے نا پتر آیا ٻیٹھا۔ ابا کتھ ہاویں؟ آکھے ابا اے نہیں پتہ۔ جئیں چاتے ادھے سر تے وال ہن، ادھے سر تے کائنا ہن۔ نورانی چہرہ، میکوں پکڑے چا بھی لے۔ او آکھے ماں پیو پریشان ہے، توں اتھ ٻیٹھے تھیا۔ اوئے، اڄ لوگ اڄ آلے پیر ݙیکھ کے منہ موڑی ودن۔ انہیں بھلائیں کوں نہ ݙیکھ، اللہ دے سچے ولیاں کوں ݙیکھ، جنہاں دا ذکر رب دا قرآن پیا کریندے۔ اللہ، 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 اللہ۔ تھوڑی آواز کھولو چا، اللہ سلامت رکھے۔ ساؤنڈ تہاݙا ٻہوں سوہݨا ہے۔ تھوڑی آواز کھولو چا، اللہ تہاکوں برکت ݙیوے۔ اللہ، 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 اللہ۔ اللہ دا ذکر دل نال کرو، مل کے دل دے زنگ لائے ویندن۔ اللہ، اللہ، اللہ۔ تھوڑی جہی انہاں دی بݨاؤ ناصر صاحب، انہاں دی ویڈیو بݨاؤ ذرا۔ اے ݙیکھو، اے پردے ٻیٹھن کائنا، ساری تاں بݨیندے، انہاں دی بݨاؤ ذرا، نبی دے غلاماں دی۔ اللہ، اللہ، ہتھ چا کے ذرا۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ ساری مخلوق کوں رزق ݙیندا ہیں توں۔ ساری مخلوق کوں رزق ݙیندا ہیں توں، کیڑے کوں وچ پتھر دے پلیندا ہیں توں، کیڑے کوں وچ پتھر دے پلیندا ہیں توں۔ توں اے مشکل کشا ساݙا سوہݨا خدا، توں اے حاجت روا۔ اللہ۔ توں اے ہتھ چا کے مل کے یار۔ اللہ، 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 اللہ۔ اے شعر بڑی توجہ نال سݨا، ہے تہاݙے دا دا۔ منجھ کالی ہووے کھیر چٹا ہوندے۔ ہائے، بے شک۔ جے لسی مکھݨ والے نہ ٻولن، ٻیا شہر والے ٻولن۔ ہاں، ہاں۔ آہدن ہک توں 5 روپے گھندے، پتہ نہیں کھیر ہی ہوندے یا کائنا۔ تے تساں آپ ݙوہ کے ٻیٹھے پیندے وے تے ولا ای توں ماݨا نہیں وے پہلے دے۔ منجھ کالی ہووے کھیر چٹا ہوندے، منجھ کالی ہووے کھیر چٹا ہوندے، گھاہ کھاوے پھکے کھیر مٹھا ہوندے، گھاہ کھاوے پھکے کھیر مٹھا ہوندے۔ جݙاں کھیر پیوے خوش تھی آکھیں جیوے، شکر تیݙا خدا۔ اللہ، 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 اللہ۔ سݨو نبی دے غلامو، سݨو، اپݨا ایمان تازہ کرو۔ آخری ڳالھ، ول آخر تے قصیدے دا شعر تے جناب کوں اجازت، وسدے رہو، جیڑھے راضی ٻیٹھو، نعرہ حیدری۔ اللہ برکت ݙیوائے، آباد رہو۔ پنج ٹائم نماز دا وعدہ کرو تاں ول اڳلی ڳالھ سݨاواں، ایویں نہ۔ سیاسی وعدہ نہ کرائے۔ اچھا، سلیمان حاضر سئیں، میں تہاݙا احسان منداں، قسم اچ کھرے لوکیں اچ وعظ کرائی، جنہیں نہیں پڑھݨی میں کیتی ٻیٹھے انہاں کے کہنا۔ اے جیہے بندے کتھاں ملدے؟ اتھاں میں